أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين، والصلاة والسلام على رسوله محمد وعلى آله وصحبه أجمعين. ربنا تقبل منا إنك أنت السميع العليم، وتب علينا يا مولانا إنك أنت التواب الرحيم، واهدنا ووفقنا إلى الحق وإلى طريق مستقيم، ببركة القرآن العظيم وبحرمة من أرسلته رحمة للعالمين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي، وبعد. بىز يۇقىرىدا ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالانىڭ پەزلى ئىھسانى ۋە ئىنايىتى بىلەن ئەت-تەپسىرۇل مۇيەسسەر دېگەن تەپسىرنىڭ ئۈستىدىن دەرسىمىزنى داۋام قىلغان بولۇپ، ئەنئام سۈرىسىنىڭ 152-ئايەتكە قەدەر توختاپ قېلىپتىكەنمىز. شۇ يەرنىڭ ئۈستىدىن يەنە دەرسىمىزنى داۋاملاشتۇرۇشقا تىرىشىمىز. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولا تقربوا مال اليتيم إلا بالتي هي أحسن حتى يبلغ أشده. وأوفوا الكيل والميزان بالقسط. لا نكلف نفسا إلا وسعها. وإذا قلتم فاعدلوا ولو كان ذا قربى. وبعهد الله أوفوا. ذلكم وصاكم به لعلكم تذكرون. وأن هذا صراطي مستقيما فاتبعوه ولا تتبعوا السبل فتفرق بكم عن سبيله. ذلكم وصاكم به لعلكم تتقون. ثم آتينا موسى الكتاب تماما على الذي أحسن وتفصيلا لكل شيء وهدى ورحمة لعلهم بلقاء ربهم يؤمنون. وهذا كتاب أنزلناه مبارك فاتبعوه واتقوا لعلكم ترحمون. أن تقولوا إنما أنزل الكتاب على طائفتين من قبلنا وإن كنا عن دراستهم لغافلين. أو تقولوا لو أنا أنزل علينا، أو تقولوا لو أنا أنزل علينا الكتاب لكنا أهدى منهم. فقد جاءكم بينة من ربكم وهدى ورحمة. فمن أظلم ممن كذب بآيات الله وصدف عنها. سنجزي الذين يصدفون عن آياتنا سوء العذاب بما كانوا يصدفون. صدق الله العظيم. ئايەت كەرىمنىڭ قىسقىچە ئۇيغۇرچە تەرجىمىسى. يېتىمنىڭ مېلىنى تاكى ئۇلار بالاغەتكە يەتكەن قەدەر ئۇنىڭغا ئەڭ پايدىلىق ئۇسۇلدا تەسەررۇپ قىلىڭلار. ئۆلچەمنى ۋە تارازىنى توغرا قىلىڭلار. ھېچقانداق ئادەمنى كۈچى يەتمەيدىغان ئىشقا تەكلىپ قىلمايمىز. سۆز قىلغان، ھۆكۈم چىقارغان ياكى گۇۋاھلىق بەرگەن چېغىڭلاردا ئادىل بولۇڭلار. ھۆكۈم چىقىرىلغان ياكى گۇۋاھلىق بېرىلگەن ئادەم تۇغقىنىڭلار بولغان تەقدىردىمۇ، ئاللاھقا بېرىلگەن ئەھدىگە ۋاپا قىلىڭلار. ئىبرەت ئېلىشىڭلار ئۈچۈن ئاللاھ سىلەرگە بۇ ئىشلارنى تەۋسىيە قىلىدۇ. بۇ مېنىڭ توغرا يولۇمدۇر. شۇ يولدا مېڭىڭلار. ناتوغرا يوللاردا ماڭماڭلار. ئۇلار سىلەرنى ئاللاھنىڭ يولىدىن ئايرىۋېتىدۇ. ئاللاھنىڭ ئەمرىنى تۇتۇپ، دوزاختىن ساقلىنىشىڭلار ئۈچۈن ئاللاھ سىلەرگە بۇ ئىشلارنى تەۋسىيە قىلىدۇ. ئاندىن ئۇلار، يەنى بەنى ئىسرائىل ئەۋلادى، ئۆز پەرۋەردىگارىغا مۇلاقات بولغانلىقىغا ئىشەنسۇن دەپ، ياخشىلىق قىلغان ئادەمگە بېرىدىغان نېمىتىمىزنى مۇكەممەللەشتۈرۈش، ئىسرائىل ئەۋلادىنىڭ دىنىي ئىشلىرىدا ئېھتىياجلىق بولغان ھەر بىر نەرسىنى تەپسىلىي بايان قىلىش، ئىسرائىل ئەۋلادىنى ھىدايەت قىلىش ۋە ئۇلارغا رەھمەت قىلىش يۈزىسىدىن مۇساغا كىتاب، يەنى تەۋرات ئاتا قىلدۇق. بۇ بىز نازىل قىلغان قۇرئان مۇبارەك كىتابتۇر. ئاللاھنىڭ رەھمىتىنى ئۈمىد قىلغۇچىلاردىن بولۇش ئۈچۈن ئۇنىڭغا ئەگىشىڭلار. ئۇنىڭغا مۇخالىپەتچىلىك قىلىشتىن ساقلىنىڭلار. مېنىڭ قۇرئان نازىل قىلىشىم سىلەرنىڭ پەقەت بىزدىن ئىلگىرىكى ئىككى تائىپىگىلا، يەنى يەھۇدىيلار ۋە ناسارالارغىلا كىتاب نازىل قىلىنغان. ئۇلارنىڭ ئوقۇغان كىتابلىرىدىن بىزنىڭ زادىلا خەۋىرىمىز يوقكەن دېمەسلىكىڭلار ئۈچۈندۇر. ياكى سىلەرنىڭ ئەگەر بىزگە كىتاب نازىل قىلغان بولسا، بىز ئەلۋەتتە ئۇلاردىن ئارتۇق ھىدايەت تاپقان بولاتتۇق دېمەسلىكىڭلار ئۈچۈندۇر. سىلەرگە پەرۋەردىگارىڭلار تەرىپىدىن ھەقىقەتەن پاكىت، ھىدايەت ۋە رەھمەت نازىل بولدى. ئاللاھنىڭ ئايەتلىرىنى ئىنكار قىلغان ۋە ئۇلاردىن يۈز ئۆرۈگەن كىشىدىنمۇ زالىم ئادەم بارمۇ؟ بىزنىڭ ئايەتلىرىمىزدىن يۈز ئۆرۈگەنلەرنى ئۇلارنىڭ يۈز ئۆرۈگەنلىكلىرى ئۈچۈن قاتتىق ئازاب بىلەن جازالايمىز. خوش. ولا تقربوا مال اليتيم إلا بالتي هي أحسن. ولا تقربوا أيها الأوصياء مال من مات أبوه وهو صغير إلا بالحال التي تصلح بها أمواله وينتفع بها حتى يصل إلى سن البلوغ ويكون راشدا، فإذا بلغ ذلك فسلموا إليه ماله وأوفوا الكيل والوزن بالعدل الذي يكون به تمام الوفاء. وإذا بذلتم جهدكم فلا حرج عليكم فيما قد يكون من نقص، لا نكلف نفسا إلا وسعها. وإذا قلتم فتحروا في قولكم العدل دون ميل عن الحق في خبر أو شهادة أو حكم أو شفاعة، ولو كان الذي تعلق به القول ذا قرابة منكم، فلا تميلوا معه بغير حق، وأوفوا بما عهد الله به إليكم من الالتزام بشريعته. ذلكم المتلو عليكم من الأحكام وصاكم به ربكم رجاء أن تتذكروا عاقبة أمركم. ھەي ۋەسىيەت قىلىنغان كىشىلەر، ئېنىڭكى، كىچىك ھالدا ئاتىسى ئۆلۈپ كەتكەن كىشىنىڭ مېلىغا ھەقىقەت ھەق بىلەن، پەقەتلىكىلا ئۇنىڭ مېللىرىنىچۇ ياخشى تەرەققىي قىلدۇرۇپ، ئۇنى ئۆستۈرۈپ، ئۇنى ئوڭشاش ھالەتلەرلا يېقىن بولۇڭلار. ۋە ئۇ كىچىك بالا ئېنىڭلام پايدىلىنىدىغان مۇشۇ ھالدىلا ئۇنىڭ مېلىغا يېقىن كېلىڭلار. ئېنىڭ غەيرىدە بۇ كىچىك يېتىمنىڭ مېلىغىچۇ قول ئۇزاتقۇچى بولماڭلار. ھەتتاكى بۇ يېتىم بالاغەت يېشىغا يەتكەن قەدەر ۋە بۇ يېتىمچۇ ئاق قارنى بايقىغان قەدەر. قاچان بۇ يېتىم ئاشۇ ئاق قارنى بايقاش ئاشالىك يەتسە، ئۇنىڭغا ئېنىڭ مېلىنى تاپشۇرۇپ بېرىڭلار. جېڭ تارازىدا ئادىل بولۇڭلار. يەنى مۇكەممەل قىلىڭلار. بىر ئادالەت بىلەنكى بولىدۇ، ئادالەت بىلەنچۇ ۋاپا، تولۇق ۋاپاقارلىق ئاش ئادىل بىلەن بولاتتى. جېڭ تارازىدىچۇ ناھايىتى كامىل، ئادىل بولۇڭلار. قاچان سىلەر تىرىشچانلىقىڭلارنىڭ بېرىنى بېغىشلىساڭلار، سىلەر بەزىدە ئازغىنا بەزى كېتىپ قالغان، كەمچىل بولۇپ قالغان، ئۇ بۇ مانداق ئىشلار چاتاق يوق. ئەگەر سىلەرنىڭ نىيىتىڭلاردا ناھايىتى توغرا نىيەت قىلغان بولۇپ، بار مۇشۇ توغرا قىلسام بولاتتى دېگەن تىرىشچانلىقنىڭ ئۆزىنى بېغىشلىساڭلار. بىز ئىنسانلارنى بىر نەپسىنىڭ ئۆزىنى پەقەت كۈچى يەتكەن، قىسقا قىلالايدىغان، دېيەلەيدىغان، قولىدىن كېلىدىغان ئىشقىلا تەكلىپ بېرىمىز. قاچان بىر نەرسىنى، بىر گەپنى دېسەڭلار، ئۇ سىلەرنىڭ سۆزۈڭلارچۇ ھەقتىن بۇرۇلۇپ كەتمەستىن، مەيلى خەۋەر بارسا بولسۇن، مەيلى گۇۋاھلىق بارسا بولسۇن، مەيلى ھۆكۈم شاپائەت ھەققىدە بولسۇن، ئادالەتنى ئويلاڭلار. ئەگەرچەندىكى بۇ قەۋلگە، ئەگەرچەندىكى بۇنىڭغىچۇ، بۇ ھەققە، قەۋل ئالاقىدار بولغان بۇ نېمە، ئەگەرچەندىكى ئالاقىدار بولسۇن بۇنىڭغا، بۇ قەۋلگە. قەۋلگە سىلەر يېقىن ئۇرۇق-تۇغقانلار، سىلەرنىڭ ئىچىڭدە بولغان يېقىن ئۇرۇق-تۇغقانلارغا ئالاقىدار، شۇنىڭغا مۇناسىۋەتلىك گەپ بولغان بولسىمۇ، بۇ نېمىدىچۇ، سىلەرنىڭ قەۋلىڭلاردا ياكى خەۋەردە بولسۇن، شاھادەت، ھۆكۈمدە بولسۇن، شاپائەت بولسۇن، ئادىللىقنى ئويلاڭلار. ئۇ ئادالەت بىلەن ھەقنىڭ باشقىسىغىچۇ مايىل بولماڭلار. ئاللا سىلەرگە شەرىئىتىنى ئەستايىدىل لازىم تۇتۇشتىن ئىبارەت قىلغان ئەھدىنامىسىغا ۋاپا قىلىڭلار. سىلەرگە ھۆكۈملەردىن ئىبارەت تىلاۋەت قىلىنغان ئاشۇ ئەھكام بولسا، ئۇ ئەھكامنى پەرۋەردىگارىڭلار ۋەسىيەت قىلغان ئەھكام بۇ. نېمە ئۈچۈن؟ سىلەرنىڭ ئىشىڭنىڭ ئاقىۋىتىڭنى ئەسلەشنى، شۇنى ياد ئېتىشنى ئۈمىد قىلغانلىقنىڭ جەھىتىدىن. ومما وصاكم الله به أن هذا الإسلام هو طريق الله تعالى المستقيم فاسلكوه ولا تسلكوا سبل الضلال فتفرقكم وتبعدكم عن سبيل الله المستقيم. ذلكم التوجه نحو الطريق المستقيم هو الذي وصاكم الله به لتتقوا عذابه بفعل أوامره واجتناب نواهيه. ئاللا ئۇنىڭغا سىلەرنى ۋەسىيەت قىلغان نەرسىنىڭ قاتارىدىندۇر شۇكى، چوقۇم بۇ ئىسلام بولسا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بەلگىلەپ بەرگەن تۈپتۈز، ئەستايىدىل بىر يولدۇر. ئاشۇ تۈز، ئەستايىدىل، روشەن ئاشۇ يولدا مېڭىڭلار. ھەرگىز ئەگرى-دوغۇر، كەسكەلمەس يوللاردا مېڭىپ قالماڭلار. ئۇ يول سىلەرنى ئاللاھنىڭ يولىدىن ئايرىپ، بۇ ئاللاھنىڭ يولى بولغان تۈپتۈز راۋۇرۇس يولدىنچۇ ئۇزاقلاشتۇرۇۋاتىدۇ. بۇ تۈپتۈز راۋۇرۇس يول تەرىپىگە ئاشۇ سىلەرنىڭ يۈزلەنگەنلىكىڭلار بولسا، ئاللا سىلەرنى ئېنىڭغا ۋەسىيەت قىلغان تۈز يولنىڭ ئۆزى شۇ. سەۋەب، ئاللاھنىڭ ئازابىدىن، ئاللاھنىڭكى بۇيرۇقلىرىنى قىلىش بىلەن، ئاللاھنىڭ چەكلىمىلىرىدىن يىراق تۇرۇش بىلەن، ئاللاھنىڭ ئازابىدىنچۇ ساقلىنىشىڭلار ئۈچۈن. ثم قل أيها الرسول لهؤلاء المشركين إن الله تعالى هو الذي آتى موسى التوراة تماما لنعمته على المحسنين من أهل ملته وتفصيلا لكل شيء من أمور دينهم وهدى ودلالة على الطريق المستقيم ورحمة لهم رجاء أن يصدقوا بالبعث بعد الموت والحساب والجزاء ويعملوا لذلك. ئانىڭدىن كېيىن دېگىن، ئەي پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، ئاشۇ مۇشرىكلارغا، چوقۇم ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا مۇسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا تەۋراتنى بەردى. نېمە ئۈچۈن؟ ئۆزىنىڭ نېمىتىنى ئاشۇ مۇسا ئەلەيھىسسالامنىڭ مىللىتىنىڭ ئەھلىدىن بولغان ياخشى ئىش قىلغانلارغا ئۆزىنىڭ نېمىتىنى پۈتۈنلەش، تاماملاش ئۈچۈن. ۋە ئۇلارنىڭ دىن ئىش-كۈچلىرىدىكى ھەر قانداق نەرسىنى تەپسىلىي، روشەن بايان قىلىپ بەرسۇن ئۈچۈن. ۋە بۇ ھىدايەت ۋە تۈپتۈز توغرا يولغا بىر رەھبەرلىك ۋە يول كۆرسىتىش بولسۇن ئۈچۈن. ۋە ئۇلارغا بىر رەھمى قىلىقنىڭ جەھىتىدىن. نېمە ئۈچۈن؟ ئۈمىدكى ئۇلار ئۆلگەندىن كېيىن تىرىلىشقا ۋە ھېساب ۋە جازاغا ئىشەنسۇن ئۈچۈن ۋە شۇنىڭغا قارىتا بۇ دۇنيادىچۇ شۇنىڭغا لايىق ئاشۇنىڭ تەقەززاسى بويىچە ئىش قىلسۇن ئۈچۈن. تەييارلىق بولسۇن ئۈچۈن. وهذا القرآن كتاب أنزلناه على نبينا محمد صلى الله عليه وسلم خبره كثير. خيره كثير. ھە؟ خيره. ھە. خيره كثير فاتبعوه فيما يأمر به وينهى عنه. واتقوا الله أن تخالفوا له أمرا رجاء أن ترحموا فتنجوا من عذابه وتظفروا بثوابه. بۇ قۇرئانى كەرىم بولسا، ئۇ بىر كىتابكى، بىز ئۇنى بىزنىڭ پەيغەمبىرىمىز مۇھەممەدىن ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە چۈشۈرگەن كىتاب بۇ. ئۇنىڭ ياخشىسى بەك كۆپ. يەنى ھەممىسى ياخشى دېمەكچى ئېيتقاندا. ئۇنىڭ، ئۇ بۇيرۇغان ۋە ئۇنىڭدىن چەكلىگەن نەرسىگە ئەگىشىڭلار. ئەگىشىڭلار ئۇ كىتابقا، ئۇ قۇرئانى كەرىمغا، يەنى بۇيرۇغان نەرسىدە، ئۇنىڭدىنچۇ چەكلىگەن نەرسىگە ئەگىشىڭلار. ئاللاھنىڭ ئەمر پەرمانىغا قارشىلىشىشتىن ساقلىنىڭلار. رەھىم قىلىنىشىڭلار ئۈچۈن ۋە ئۇ ئاللاھنىڭ ئازابىدىنچۇ قۇتۇلۇشۇڭلار ئۈچۈن، ئۇ ئاللاھنىڭكى ساۋاب بېرىش بىلەن زەپەر تېپىپ غەلىبىگە ئېرىشىشىڭلار ئۈچۈن، ئۆز مەقسىتىڭلارغا ئېرىشىشىڭلار ئۈچۈن. وأنزلنا هذا القرآن لئلا تقولوا يا كفار العرب إنما أنزل الكتاب من السماء على اليهود والنصارى وقد كنا عن قراءة كتبهم في شغل ونحن ليس لنا بها علم ولا معرفة. بىز بۇ قۇرئانى كەرىمنى، ئەي ئەرەب كۇپپارلىرى، بۇ كىتابنىڭ ئۆزىنى، بۇ ساماۋى كىتاب، يەنى ئاسماندىن كىتابنى يەھۇد ناساراغىلا چۈشۈرۈلگەن دەپ قالماسلىقىڭلار ئۈچۈن چۈشۈرۈلدى. بىز بۇ كىتابلارنى ئوقۇشتىن بىر مەشغۇلات ئىچىدە بولۇپ قېپتۇق. بىز بۇنىڭدىن ئاگاھلانماي قېپتۇق. غەپلەتتە بولۇپ قېپتۇق دېمەسلىكىڭلار ئۈچۈن. بىز ئۈچۈن بۇ كىتاب ھەققىدە ھېچقانداقچۇ بىزگە ئىلىم مەرىپەت دېگەن بىر نەرسە يوق دەپ، بۇنىڭغا ئوخشاش ئورۇنسىز ئۆزرىتىپ قالماسلىقىڭلار ئۈچۈن بۇ قۇرئانى كەرىم چۈشۈردۇق. ولئلا تقولوا أيها المشركون لو أنا أنزل علينا كتاب من السماء كما أنزل على اليهود والنصارى لكنا أشد استقامة على طريق الحق منهم. فقد جاءكم كتاب بلسانكم عربي مبين. وذلك حجة واضحة من ربكم وإرشاد إلى طريق الحق ورحمة لهذه الأمة. فلا أحد أشد ظلما وعدوانا ممن كذب بحجج الله تعالى وأعرض عنها. فهؤلاء المعرضون سنعاقبهم عقابا شديدا في نار جهنم بسبب إعراضهم عن آياتنا وصدهم عن سبيلنا. ۋەي مۇشرىكلار، يەنە شۇنداق دەپ قالماسلىقىڭلار ئۈچۈن بىز بۇ قۇرئانى كەرىمنى چۈشۈردۇق. نېمە دەپ؟ ئەگەر چوقۇم بىزگە ئاسماندىن يەھۇد ناسارالارغا تەۋرات، ئىنجىل، بۇ كىتاب چۈشۈرۈلگەندەك، بىزگىمۇ بىر كىتاب چۈشۈرۈلگەن بولسا، ئەلۋەتتە چوقۇم بىز بۇ توغرا، ھەق يول ئۈستىدە راۋرۇس مۇستەقىم مۇشۇنداق يولدىچۇ مېڭىش جەريانىدا ئۇ يەھۇد ناسارالاردىنمۇ بىز قاتتىقراق، ناھايىتى بۇ كىتابقا بەك ناھايىتى ئېسىلىپ، مۇشۇ كىتابنىڭكى روھى بويىچە مېڭىشتا ئۇلاردىنمۇ راۋرۇس مۇنداق ناھايىتى مۇستەھكەم ئېسىلغان بولاتتۇق دەپ قالماسلىقىڭلار ئۈچۈن. چوقۇم سىلەرگە قۇرئانى كەرىم، يەنى كىتاب كەلدى. ئۆزۈڭلارنىڭ تىلىڭلار، يەنى روشەن ئەرەب تىلىدىن كەلدى. بۇ بولسا پەرۋەردىگارىڭ تەرىپىدىن بولغان ئوچۇق پاكىتتۇر ۋە ھەق يولغا يېتەكلەشتۇر. ۋە بۇ ئۈممەتكىچۇ بىر رەھمەتتۇر بۇ كىتاب. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ھۆججەتلىرىنى يالغانغا چىقارغان ۋە بۇ ھۆججەتلىرىدىنچۇ يۈز ئۆرۈگەن ئادەمدىنمۇ زۇلۇم ۋە دۈشمەنلىك جەھەتتە ئېغىرراق، قاتتىقراق بىر كىم بولماسا كېرەك. بۇ ئاللانىڭ كىتابىغا دۈمبىسىنى قىلىۋالغانلار، بۇنىڭدىن باش چۆرۈپ، بۇنىڭدىن يۈز ئۆرۈگەنلەر، بىز بۇلارغىچۇ جەھەننەمنىڭ ئوت ئازابىدا ئەڭ قاتتىق مۇشۇنداق ئازاب بىلەنچۇ ئازابلايمىز. ئۇلار بىزنىڭ ئايەتلىرىمىزدىن باش تارتقانلىقى ئۈچۈن، ئۇلار بىزنىڭ ئايەتلىرىمىزدىنچۇ يۈز ئۆرۈگەنلىكى ئۈچۈن ۋە ئۇلارنىڭ توسقانلىقى ئۈچۈن باشقا ئەگەشكەنلەرنى بىزنىڭ يوللىرىمىزدىنچۇ ئۆزى چەكلىنىپ قالماستىن، ئۆزى توسۇلماستىن، باشقىلارنىمۇ ئاشۇ يولغا ئەگىشىپ قېلىشتىن بىزنىڭ يولىمىزدىنچۇ توسقانلىق سەۋەب بىلەن ئۇلارنى دوزاخنىڭكى ناھايىتى قاتتىق ئازابى بىلەن باستۇرۇپ تاشلايمىز ۋە بۇلارنى ئېغىر نېمە قىلىمىز، جازالايمىز دەيدۇ. خوش. ھەم ئايەت كەرىمدە، لا نۇكەللىفۇ نەپسەن ئىللا ۋۇسئەھا. بۇ يەردە تەكلىپ قىلمايمىز بىز، تەكلىپ بەرمەيمىز بىز بىر جان ئىگىسىگە. لېكىنلا ئاشۇ جان ئىگىسى شۇنىڭكى ۋۇسئەھادا، يەنى تاقەت دائىرىسىنىڭ ئىچىدىكى نەرسىگە، قىلالايدىغان نەرسىگە تەكلىپ بەرمەيمىز دېدى. بۇ يەردە نەپسەن دەپ بۇنىڭغا نەكىرە كەلتۈرۈشى ئومۇمنى ئىپادە قىلىش ئۈچۈن، ئامنى ئۇقتۇرسۇن ئۈچۈن، ھەر قانداق بىر جان، ھەر قانداق بىر ئىنسى جىندىن بولسۇن، قانداق بولسۇن شۇ سەقەلەيندىن، ئىككى مۇكەللەپتىن بولغان قانداق بولسا بولسۇن، كىم بولسا بولسۇن، قەيەردە ياشىسا ياشىسۇن، مەيلى ئەرلىرى بولسۇن، مەيلى ئاياللىرى، ئەركەك چىشىسى بولسۇن، بىز پەقەت بۇنىڭ كۈچى يەتكەن دائىرىدە ئىچىدىكى نەرسىگىلا تەكلىپ بېرىمىز دېمەكچى ئىدى. بۇ نەپسەن نەكىرە كەلتۈرۈشتە ئومۇمنى ئىپادە قىلىش ئۈچۈن. ئېنىڭدىن باشقا، سنجزي الذين يصدفون عن آياتنا. ئەنھا دېمەي بۇنىڭدا. ئەن ئاياتىنا دەپ بۇ يەردە ئىسمى زاھىرنى، ئايات دېگەن زاھىرنىچۇ زەمىرنىڭ ئورنىدا كەلتۈرۈلدى. يەسدىفۇنە ئەنھا دېيىلمەي. نېمە ئۈچۈن دېسە، ئۇلارنىڭكى بۇ ھەددىدىن ئېشىش، چېكىدىن ئېشىش، بۇلارنىڭ ھاكاۋۇرلۇقى، بۇلارنىڭ تۇزكور، نانكورلۇقىنىڭكى ناھايىتى ھەددىدىن ئېشىپ كەتكەنلىكىنى تەسۋىر قىلىش ئۈچۈن. خوش. ئېنىڭدىن باشقا يەنە بىر نېمە قىلىپ قاپتۇ. وأن هذا صراطي مستقيما فاتبعوه ولا تتبعوا السبل. بۇنىڭدىكى پايدە ئەمدى نېمە دېگەندە، بۇنىڭدىكى پايدە بۇ يەردە، وأن هذا صراطي مستقيما فاتبعوه. چوقۇم بۇ بولسا مېنىڭ تۈپتۈز يولۇم. بۇ ئىسمى ئىشارەت، مۇپرەتلەر. مېنىڭ تۈز يولۇم. فاتبعوه. ئەگىشىڭلار، ئاش يولغا ئەگىشىڭلار دەپ بۇ يەردە بىز ئەگەشمەكچى بولغان ئەسلى ئەھلى مۇسۇلمانلارغا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بايان قىلىپ بەرگەن، ئۇنىچۇ، مېڭىشقا تەكلىپ قىلغان يولنىڭ ئۆزىنى مۇپرەت كەلتۈردى، فاتبعوه دەپ. ئەمدى بۇنىڭدىن يىراق قېچىپ كېتىدىغان، ئەگەشمەسلىك، ئۇنىڭدىنچۇ ئۇزاق تۇرۇشقا تېگىشلىك يوللارنىڭ ئۆزىنى جەمئىي كەلتۈردى. ۋەلا تەتتەبىئۇس سۇبۇلە دەپ جەمئىي بىلەن. نېمە ئۈچۈن دېگەندە بۇنىڭدا ھەق بىر دېمەكچىدە. بىز ئەگەشمەكچى بولغان ھەق بىر. ئەمما شەيتاننىڭ يوللىرى، بۇ ئەگرى-بۇغۇر، قالايمىقان يوللار ناھايىتى كۆپ دېمەكچى. ۋەلا تەتتەبىئۇس سۇبۇلە. خوش. بۈگۈنكى دەرسىمىز، ئىنشاللا، كېيىنكى سائەت بولىدۇ. ۋە ئاخىرۇ دەئۋانا ئەنىل ھەمدۇلىللاھى رەببىل ئالەمىن.